جهڻي پوٿو آ، وري محبتن جي موسم موٽي آ. هوائون عشق جي رنگ ۾ رڱجي ويون آهن. هر سو فضا ۾ پيار، محبت، عاشقي جون ڳالهيون هلي رهيون آهن. هر طرف گلڙا مهڪي ويا آهن ۽ لونگ برڊس باغن ۾ چوچون ملائي رهيا آهن. گلاب، ڀالو ۽ ڊيري ملڪ مهانگا ٿي ويا آهن. مطلب فروري اچي وئي آ. سال ۾ ٻه راتون مان 12 بجي تائين ضرور جاڳندو هيم. هڪڙي جنڙيء جي برٿ ڊي نائيٽ ۽ ٻي ويلنٽائن نائيٽ ته سڀني کان پهريان وش ڪيان. پر ويلنٽائن نائيٽ ته يار مزو ئي پنهنجو هوندو هو. وش به، اظهار به ته وري معصومانه انداز ۾، Will you be my Valentine? پر هاڻي تون ناهين ته ڇا ٿيو؟ مان ويلنٽائن ته ڪندس. توسان محبت جو اظهار ته ڪندس. ڇو جو تون مون وٽ ناهين پر مون ۾ ته آهين. ظاهر ناهين پر اندر ته آهين. گڏ ناهين پر جدا به ناهين. ڇو جو دماغ منهنجو آ، سوچ تنهنجي، دل منهنجي، چاهه تنهنجي، زندگي منهنجي، نالي تنهنجي. ۽ هونء به منهنجي محبت تنهنجي موجودگيء جي محتاج ناهي. تون آهين ته اکڙين تي لک بسم الله، پر ناهين پوء به توکي ئي چاهيندو آهيان، توسان ئي محبت ڪندو آهيان، ڇو جو اهو منهنجو عقيدو آ ته مرشد ۽ محبوب هڪڙو ئي چڱو آ. محبت لاء هڪڙو ڏينهن ۽ نفرت لاء هيڏو سڄو سارو سال سراسر ناانصافي آ. پر تون پريشان نه ٿي سهڻا. منهنجي سال جي هڪ هڪ ڏينهن جي هر هڪ منٽ ۾ دل 72 دفعا ڌڙڪي ڪري توسان محبت جو اظهار ڪندي آ. اري توسان محبت ئي ته آ جو اڃا ڌڙڪي ٿي. محبت ڏينهن جي محتاج ناهي. ڏينهن محبت جا محتاج آهن. جيڪڏهن ڪنهن ڏينهن تي محبت جو نالو پئجي وڃي ته ڏينهن معتبر بڻجي ويندو آهي. فروريء ڪٿي چهرن تي مرڪون وکيريون هن ته ڪن جي زخمن تي لوڻ ٻرڪيو آهي. پر ٻڌو آ ته وڇڙيل وري مليا هن، رسيل به پرچي ويا هن، پر تون نه پرچين ها. تون نه ملين ها. بس پنهنجي دردن جي، پنهنجي سورن جي ڪنهن سان ڳالهه ڪيان، ڪنهن کي دانهن ڏيان.